زور لیندے ہوئے۔ آ تیری خیر ہو، کڑانگی ماری اے۔ اے شاباش شیدیا، شاباش، ہمت لا، ہمت لا۔ آ تیری، او شیر لڳے، او شیر لڳے، اوئے۔ اے ہمت ہے تیری، اوئے، اوئے۔ اوئے ہوئے ہوئے، بڑی ظالم کشتی۔ کیا بات ہے تیری، او تیری خیر ہووے۔ ہمت ہے بھائی، بلوچ جیت ڳیا بھائی۔ اوئے کالا پہلوان ہے، کالا پہلوان۔ ہاں؟ پٹھا فوجی امیر بھائی بلوچ ہے۔ اے شاباش۔ اے پنوں بلوچ ہے، کام کوں کام کھاندی پئی ہے۔ ہائے ہائے۔ پٹھا لڑ تے کھوکھر دا ہے۔ شاباش۔ شاباش۔ اے اجمل پہلوان، مرد، پٹھا، مٹر پہلوان دا، انہاں نورل دا کوئی نہ، کشتی سوا بھائی۔ چلو، چلو، چلو۔ چل کھڑا تھی، چل۔ واہ بھائی واہ، شیر جیت ڳئے بھائی۔ آ تیری خیر۔ آ شیر لڳے ہیں، چب کے ویندا پئے۔ تیرا پہلوان میاں ہار ڳئے۔ بابا، کیا ناں کیا ہے تہاݙا؟ جام اللہ ݙتا۔ جام اللہ ݙتا۔ کتھاں رہندے ہو سر؟ شجاع آباد۔ پہلے تساں وی پہلوانی کردے ہو؟ بالکل، پہلوانی کیتی، بڑے بڑے پہلوان ڈھا مارے۔ اچھا، کتنے عرصے توں پہلوانی کردے آندے ہو؟ تقریباً 10 سال توں۔ 10 سالاں توں پہلوانی کردے آندے ہو۔ اتھے کوئی تہاݙے شاگرد وغیرہ ہن؟ بڑے چار شاگرد لڑ رہے نے میرے، نعیم پوڑ، فیاض پوڑ، سارے لڑ رہے، میں استاد ہاں انہاں دا۔ ٹھیک ہے، مہربانی۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی، کہاں سے ہو آپ؟ مبارک پور نوشہرہ جدید سے۔ مبارک پور نوشہرہ۔ ناں کیا تہاݙا لالا؟ اجمل پہلوان بھرتھ۔ اجمل پہلوان بھرتھ ساݙے نال ہن دوستو۔ تہاکوں کیویں محسوس تھیندا پئے اتھاں آ کے؟ بہت اچھا محسوس تھیندا پئے بھائی، بڑا بہترین پروگرام ہے کشتی دا۔ تے دیسی بھائی، ساݙی خوراک بادام ہوندی ہے، کھیر ہوندے، مکھݨ ہوندے، ٹھیک ہے نا۔ اس توں بعد باقی پوسے شوسے، مربے شربے ہوندے، گوشت ہوندے، بکرے دا گوشت ہو ڳیا، کٹے دا گوشت ہو ڳیا، ٹھیک ہے نا، اس طرح دی خوراک ہوندی ہے ویر۔ دوستو، جیلے تساں اتھاں پیڑے چ آندے ہو، تہاکوں کیا محسوس تھیندے اڳلے سامݨے والے پہلوان کوں ݙیکھ کے؟ بھئی، پیڑے چ آ تے تاں ساکوں سامݨے والا پہلوان مخالف لڳدے، ٹھیک ہے نا۔ تہاݙا دل کیا کریندے بھئی ایندے نال کیا کیتا ونڄے؟ بھائی جان، اے تاں ول دل دے وچ ہوندی ہے کہ پتہ نہیں عزت دا مخالف جی ہوندے، ایویں ہی لڳدے اڳلا۔ ٹھیک۔ جی دوستو، جیسا کہ تساں ݙیہدے پئے وے کہ اتھاں مختلف پہلوان آئے ودن اور مختلف اتھاں کن آئے کھڑے ہن، مختلف تساں ݙیہدے پئے ہو کہ ہر بندہ اپݨے فن دا مظاہرہ کریندا پئے۔ دوستو، ݙیکھو کہ ایں ٹائم کجھ پہلوان کشتی لڑدے پئن تے کجھ ٻاہروں ودن سے، کجھ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریسوں۔ ݙیکھو، ٹیلنٹ چیک کرو، بندے the talent check کرو بس۔ یار بھائی، کیا سمجھدے ہیں اڄ the game کیندے تے ویندی پئی ہے؟ مظفر ڳڑھ کیا بہاولپور؟ مظفر ڳڑھ، مظفر ڳڑھ دا بڑا ٹیلنٹ چیک کر توں، بندے the talent check کر۔ انہاں کول فدا صاحب، فدا حسین، فدا حسین، ہمت تیری، ہمت، شاباش۔ سر دے وچ ہتھ پا ݙتے نے، ہتھ دے وچ ہتھ ہے۔ کوشش کریندے پئن، پہلواناں دے نزدیک کریندے ہوئے کیمرہ مین ساݙے، مہربانی۔ ہاں، سارے کوئی پتہ نہیں ہے، ٹینشن نہیں، ٹرین ہے۔ شاباش۔ کیا پیر مارے سی یار، کیا پیر مارے سی۔ ایݙے، ایݙے لواڑو، ایݙے۔ اتھے آ ونڄو، اتھے۔ اتھے۔ شاباش، اتھے۔ کیا زور لینا جناب، زور آزمائی آپس وچ۔ کوشش کریندا پئے۔ اللہ یادی بخشی۔ بالکل، بالکل چاچا لطیف، بالکل۔ تھوڑا سا رہ ڳیا۔ اوکے، اسی پر رابطہ کرنا۔ پہلوان بڑی زور آزمائی کریندے ہوئے، ہک ٻئے کوں بڑا جوش ݙکھیندے ہوئے، زور لیندے ہوئے۔ چاچا لطیف، پہلوان اپݨے قابو ہن۔ انشاءاللہ کوئی ہک دا ہتھ پا ݙتے نے، اللہ خیر کرے، چوتھا نہ لے ونڄے۔ باقی پہلوان زور آزمائی کریندے پن۔ کیا کوشش ہے، کیا کامیابی ہے، کیا جناب دا ہے، کیا سوچیندا پئے، اے سارا ہی ٹائم پہلوان دے دماغ وچ چلدا پئے۔ پہلوان دی کوشش، پہلوان دا ہک ہتھ مارݨ دا بڑا اوئے، اوئے، ٹرو پھرو چھورا، ٹرو پھرو، ٹرو پھرو۔ گھما کے، گھما کے، بلے، ہاں۔ شیر لڳے۔ اٹھا کے، اٹھا کے تاڑی۔ ہاں، تو یار۔ نیڑے تھی، نیڑے تھی۔ بس۔ بس چاچا، ہݨ ٹھیک ہے۔ ایݙو سامݨے۔ اچھا، چلو، میں اے ہی تھی، ٹھیک ہے۔ نٹ کے بھائی، نٹ کے۔ بس۔ دانا ہٹ ونڄ۔ توں ہٹ ونڄ نا، اتھے خرچے اعتراض کرے، سارے کول پیسے کیوں؟ پتہ تاں لڳے، عوام کوں ویچا ہونا ذرا۔ ول چلا ونڄے ہا۔ گالی کرنی ہے یار۔ او یار، دوستو، پہلا حالی کشتی دا جیڑھا تیار ہے۔ ݙوہیں پہلوان بڑے جوش و خروش نال ہک ٻئے کوں دا مریندے، ݙیہدے ہیں میدان کیڑھا مریندے اڄ۔ کہ پٹی والا پہلوان دا دا مریندا پئے، لیکن ول چھٹ چھٹاوا تھی ڳئے۔ ݙیکھو جناب، میکوں لڳدے انہاں دا لڑݨ the mood کائنی۔ لیکن لڑݨ the mood ہے، لیکن تھوڑا جیہا نا پنگھو رایا کھڑے، اللہ دے بندے تپش ہے، انہاں کوں ٹھڈا تھی ونڄے ݙے، ول ݙیکھ۔ لالے میݙا جی سیوݨ نکلݨ دا، ہاں۔ کیا بات ہے جناب۔ آہ، او تیری خیر، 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 او تیری خیر۔ خیر ہووے، خیر ہووے جناب۔ پٹی والے پہلوان دا دا مارے، لیکن پرلا پہلوان ہی کم کائنائی۔ او دا چھڑوا کے جناب دوبارہ پٹی لا کے چھٹ چھٹاوا تھی ڳئے جناب۔ ݙیکھو، ہݨ دوبارہ ہک ٻئے کوں مٹی لا کے ول آندے پن بھائی، ہاں بھائی، ہݨ آ میں تیکوں ݙیہداں تیرے کتنی تپڑ ہے۔ او میرا بھرا، اللہ واسطے اٹھی، میں تیکوں پرلے آ کے اٹھی ونڄ لالا۔ اتھوں اٹھی ونڄ، پراں ونڄ کے بھائی، اتھوں اتھاں سر نال بھائی۔ دوستو، دوبارہ چھٹ چھٹاوا تھی ڳیا۔ ہݨ ول پٹی والا پہلوان دوبارہ ہک دفعہ اپݨا دا مریندا پئے۔ اپݨے استاد جیڑھا ہک او دا سکھایا، او دوبارہ دا مریندا پئے۔ ݙیکھو کیا بݨدے، ہتھاں 'چ ہتھ پیندے پن، لیکن پہلوان ول ہتھ چھڑوا گھندا پئے۔ ݙیکھو پٹی والا پہلوان اے دا مریندا پیا اے۔ آہا، کیا بات ہے جناب، دوبارہ چھٹ چھٹاوا تھی ڳئے، پگھر زیادہ آندا پئے لڳدے دے ہتھ دا، انگلی دا درد نکل ڳئے۔ انتظامیہ کمیٹی ہتھ پئے وے۔ اشتہار دی ساری ڈیٹیل ݙسݨ واسطے چاچا ہوݨی موجود ہن۔ چاچا سئیں، ذرا ݙسائے کہ اشتہار کیا ہے تے ایندا دنگل شنگل دا کیا حساب کتاب؟ اے جناب، شیر جنوبی پنجاب دنگل ہے، پاکستان دے وچ ضلع ملتان دے وچ دنگل ہو رہیا ہے، جیندے وچ وݙی کشتی مخصوص جھلا چیمپئن بکھر عمر جڑانوالہ، اوندے بعد نادر چیمپئن ملتان، مومن پہلوان ارائیں بٹوٹلی۔ تریجھی کشتی ہے جناب، فیاض پہلوان پہوڑ، چیمپئن قصبہ مڑل، انہیں دے نال حسن پہلوان گھوڑا عارف والا، عابد پہلوان کرین اپݨا لودھراں، جانی پہلوان لیہ والا، تلے عابد پہلوان کمبھار، اور کیڑھا ہے وچ؟ ہاں، جمیل پہلوان گجر شاہ جمال، اوندے بعد شوکت پہلوان بلوچ ملتان، اپݨا جلال جھلا پہلوان کوٹ سلطان۔ اے سارے پروگرام انشاءاللہ تعالیٰ تہاݙی چینل تے ݙکھیندے رہسن۔ اے پاکستان دا بہت وݙا پروگرام، 21 تاریخ بروز جمعہ بمقام نانگ شاہ۔ سارے دوستاں کوں پروگرام وچ شرکت واسطے دعوت ݙینے ہیں اور اساں چینل دا شکریہ ادا کرینے کہ انہاں ساکوں وچ شمار کیتے۔